بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین۔ ناظرین، السلام علیکم۔ تساں پئے ݙیہدے ہو نوائے شاہین نیوز چینل تے میں ہاں تہاݙا ہوسٹ سلیم شاہین۔ ناظرین، ایں ویلے میں موجود ہاں تھاݨہ جتوئی دے حدود وستی عارف وچ۔ میݙے نال عبدالمجید سکھاݨی موجود ہے۔ انہاں دی زبانی معلوم تھئے جو ہک نعیم کانسٹیبل جیڑھا جو تھاݨہ جتوئی دے وچ تعینات ہے، اوں بندے نے انہاں دے اُتے ناجائز مقدمات دی بھرمار کری ہوئی ہے اور انہاں دی گݙی دے کاغذات وی اوندے کول ہن۔ اصل کہاݨی کیا ہے، اصل سٹوری کیا ہے، اوں نعیم کوں کیا غصہ ہے، کیا کاوڑ ہے، او انہاں دے اُتے کیوں ناجائز مقدمات ودا کرویندے، اے ساری معلومات گھنݨ دی کوشش کریندے ہیں اساں عبدالمجید دی زبانی۔ رحیم، میݙا ناں عبدالمجید ہے، میں سکھاݨی تھینداں، میݙی جاہ وستی عارف وچ ہے۔ جناب عالی، میں ہک ٹریکٹر گھدے۔ تھاݨہ کیڑھا لڳدا ہے؟ تھاݨہ جتوئی لڳدا ہے۔ میں ہک ٹریکٹر گھدے، اونکوں میں ڳنے دی ٹرالی تے لائے۔ ٹرالی دے بعد میکوں ہر جاہ تے پولیس تنگ کریندی ہئی بھئی توں ایندا نمبر کیوں نہ لویندا۔ میں جتھاں میݙی گݙی پھسدی ہئی تے میکوں پولیس جھلیندی ہئی، میں نعیم خان the number ملا ݙیندا ہم۔ او نعیم خان کون ہے؟ نعیم خان ہوں ویلے اساں سمجھیدے تے تھاݨیدار ہے، او ہا سپاہی، ہݨ ایں ٹائم سپاہی ہے۔ کیڑھے تھاݨے چ ہے؟ اے جتوئی تھاݨے چ ہے، ساݙا رشتہ دار ہے، قوم دا ہجباݨی ہے، ایندے گھر دے نال، ساݙے گھر دے نال ایندا کھوہ ہے۔ اچھا۔ ساݙی گھر دی ڳالھ ہے، کوئی ساݙا ایندے نال مقابلہ کہیں قسم دا کائنا ہا۔ میں ذرا اینکوں جیلے روز تنگ کریندا ہم بھئی ساݙی گݙی فلاݨے چوک تے کھڑی ہے تھی، پولیس جھلی کھڑی ہے۔ ایں میکوں ہک ݙینہہ فون کیتا، ایں آکھیا روز دیہاڑی تساں ذلیل ہیوے تے ایندا نمبر کیوں نہیں لویندے؟ میں آکھیا سئیں چوکھا ایندا خرچہ ہے۔ اوں آکھیا ایندا خرچہ ہے لکھ روپیہ، 3 ݙینہہ دے اندر تہاکوں ایندی لیٹر، ایندا نمبر، سب شے کاپی مل ویسی۔ میں آکھیا سئیں ٹھیک ہے۔ میں اینکوں لکھ روپیہ ݙے ݙتے، لیٹر ݙے ݙتے۔ گݙی the letter ݙے ݙتا؟ گݙی the letter ݙے ݙتے۔ میں آکھیا سئیں اے چوکھے ݙینہہ مل ویسی؟ اوں ول اوہا ڳالھ کیتی، اوں آکھیا تریجھے ݙینہہ سب شے تہاکوں مل ویسی، ٹینشن نہیں گھنݨی۔ میں آکھیا سئیں ٹھیک ہے۔ میں گݙی ول لا ݙتی ڳنے دے اُتے، ݙیہاڑے پنج چھی تھی ڳئے۔ میں ول ہیں کنے ول ڳیا۔ میں آکھیا وے شریفا، پنج چھی ݙینہہ تھی ویندن، اڄاں چوکھی دیر ہے؟ ہیں آکھیا یار ڳالھ ہے، تہاݙا 18 ماڈل گݙی، ہݨ 23 لڳا کھڑے، 50,000 تہاکوں اڳلی ایہو ہی اپݨا افسر صاحب ادھر ایہو لا ݙتے، جرمانہ لا ݙتے۔ ہݨ 50,000 ݙیسو تہاکوں کاپی ملسی۔ لکھ پہلے، 50 ٻیا۔ 50 بعد۔ یعنی ٹوٹل 1.5 لکھ۔ 1.5 لکھ روپیہ۔ میں حیدرا اینکوں 50 ولا ݙے ݙتے۔ میں آکھیا یار بھا لات کوں جلدی کر، اساں تنگ تھیندے سے۔ ایں آکھیا کیہدی تنگی؟ فون تاں میں کرینداں، گݙی تہاکوں میں چھڑوا ݙینداں۔ میں آکھیا سئیں ٹھیک ہے۔ میں گݙی دا اینکوں وت 50,000 ٻیا ادا کر تے ول میں گھر ول آیاں۔ جیلے میں گھر آیاں، ݙیہاڑے 10، 15 تھی ڳئن۔ میں اینکوں آکھیا، میں آکھیا یار ہݨ 15، 20 ݙینہہ تھیندے پئن۔ او 50,000 مٹھائی والا او ہی تیݙا ڳیا، لکھ او ٻئی ڳیا، لیٹر ہی تیݙا ڳیا، اساں کیڑھے پاسے ونڄوں؟ جیلے میں رووݨ رڑݨ پئے ڳیا، ہیں میکوں آکھیا یار کل تھی ویسی۔ میں جیلے گھر آیاں، میکوں معلومات تھی ڳئے، باقی باقی لوک ایویں خفیہ ݙسݨ پئے ڳئے، تیکوں کئی شے نہیں ݙیندا۔ ایندے دل بے ایمانی ہے، جیڑھا 3 ݙینہہ آکھ تے اتی ݙینہہ تھی ویندن۔ میں تنگ تھی تے مغرب والی اذان کوں ہک اپݨی بے عزتی ݙر کنوں میں قرآن پاک کچھے پاتے، میں ایندے گھر ٹر ڳیا۔ میں اینکوں آکھیا یار، اے سفارت ای، اے ݙو جہانیں دا بادشاہ میں گھن تے آکھنا، اللہ واسطے ہیندے نہ من، میکوں سدھی ڳالھ ݙس۔ ہیں میکوں ایہو کجھ آکھے، یار ڳالھ ہے، توں کتھی شور نہ کر، میں انشاءاللہ تیݙا کم جلدی کر ݙیساں۔ میں آکھیا میکوں کݙݨ کر ݙیسیں؟ ہیں میکوں آکھیا توں شور نہ کر، کوئی یار کوئی گھاٹا وادھا، تیݙا کم خراب تھی ویسی۔ میکوں معلوم تھی ڳیا کہ اے بندہ میݙے نال زیادتی کرݨا چاہندے۔ میں قرآن پاک گھر گھن آیاں، میں گھر آ ڳیا۔ میں جو گھر آیاں، میکوں پہلے میݙے گھر ایں بندے پولیس بھلا ݙتی ہے۔ ایں فون کر ݙتے، میݙا کچا رستہ ہے، میں اتھوں ٹردا لہندا رستے وچ رُنا ٻیٹھا، سوچم ٻیٹھا کیا کراں میں۔ جݙاں میں گھر آیاں، میݙے گھر پولیس وڑی کھڑی ہئی، بھئی توں ادھرا اے پکھا مجید خان پٹ ڳئے۔ کیندا پکھا؟ نعیم خان دا۔ ٹھیک ہے۔ میں آکھیا سئیں میکوں تاں کوئی پتہ کائنی، پکھے دی مالیت لکھیو نے کوئی 30، 40 ہزار۔ میݙے تے ایف I R تھی ڳئی ہے، میݙا بھتریجا ہے آصف، او سرگودھے رہندے، اوں وقوعے کنوں پنج چار مہینے پہلے دا سرگودھے موجود ہے۔ اوندے اتے نال ایف I R چا کے، ٻیا میݙا بھرا ہے، اوندے اتے نال ایف I R چا کے، میݙے اتے خود ایف I R چا کرا ݙتو نے۔ میں آکھیا سئیں ٹھیک ہے، میں گھر ہٹ آیاں، سویر تھئی ہے، میں ول اٹھیاں، ڳیاں عدالتیں، درخواستاں ݙتیم، بھئی جناب میݙے نال تاں ایویں ظلم تھی ڳئے، عبوری میں کرائی ونڄ۔ ہک پرچے دی میݙی عبوری تھی ڳئی، شبیر تفتیشی ہے تھاݨیدار، او میکوں پیا آہدے ڳالھ ہے سئیں، تہاݙے اتے یا ہک ایف I R ہے بیکو والی، باقی اے پکھا، پکھے دی انہیں کوئی ایف I R نہیں کرائی، میکوں نہیں پتہ۔ ٹھیک ہے بھئی، اساں آکھے اوہا ایف I R ساکوں ݙے، ایف I R تھی ڳئی، اساں عبوری کرا تے گھر ول آئے سے۔ بیکو دی انہیں ٻئی ایف I R کروائی؟ جی سر، پہلے کرائی ہے نے ہی پکھے دی، ول ݙوجھی کرائی ہے نے بیکو دی۔ ݙوجھی کروائی ہے نے پیٹر ہی بیکو دی۔ اچھا۔ میں جو ڳیاں اوں میکوں پیٹر دی رسید ݙے ݙتوس، ایف I R ݙے ݙتوس ساݙے شفارتی کوں۔ اساں او چا تے عدالت ڳئے سے، انبوری کرا گھدی سے۔ انبوری دی پیشی ساکوں لڳ ڳئی ہے، 15 ݙینہہ دی، 20 ݙینہہ دی ساکوں مہلت مل پئی ہے۔ میں حیدرا درخواستاں شروع کر ݙتیاں، رٹاں شروع کر ݙتیاں۔ نعیم دے خلاف؟ نعیم دے خلاف۔ بھئی میݙے کول 1.5 لکھ دی کھڑے، گݙی۔ بھئی میݙا ہݨ 1.5 لکھ ہی ڳیا، لیٹر ہی ڳیا تے نمبر ہی میکوں نہیں ملدا، کوئی شے نہیں ملدی، میں تاں برباد تھی ڳیام۔ میں گݙی کوں حیدرا ہی گھر دے وچ کھڑا ݙتے، ٻاہر میں نہیں کڈھی، ݙر کنوں۔ بھئی متاں پولیس میکوں وٹھی گھنے بھئی نمبر دے ہوٹل۔ خیر میں گݙی کھڑا ݙتی ہے، اے بندہ حیدرا میکوں ایں ذلیل کر گھتیا۔ جیلے میں اتھاں رٹاں کیتیاں، میکوں ڈی ایس پی دے دفتر دے وچوں فون آندے، ہاں چاچا مجید کتھے ہیں؟ میں کہتی میں گھر ہاں، تقریباً کوئی 4 the time ہے۔ ہݨ تیݙی سویرے 9 وڄے ڈی پی او صاحب کنے پیشی ہے، تساں 9 وڄے اتھائیں ہووو۔ میں کہتی ٹھیک ہے، حکم تعمیل۔ سویر 9 تھئی ہے، میں پہنچ ڳیا۔ اتھاں میں ڳیا، میں کوئی ویندی جاہ تے لیڈر صاحب حیدرا میرا اٹھا پکے تے لا ݙتے۔ اوں آکھے سی تیں درخواست ݙتی ہے ڈی پی او صاحب کوں، انہیں ݙتی ہے ساکوں، تیݙی انکوائری ہے، تہاݙی پیشی ہے۔ میں کہے سی ٹھیک ہے سر۔ میں جیلے انوٹھا لا کھڑا ہوں، میکوں آکھے تیݙی پیشی اڄ تاں کائنی، تہاݙی تاں پیشی کل ہے، تے کئیں سݙے؟ میں کہے سی اے موبائل ہے، ایندے وچ سی فون آئے، اوں نمبر کوں کڈھے تاں ہوں آکھے سی اے جیڑھا نمبر تساں چائی ودے وے، اے نمبر ساݙا نی، اے نمبر ہے وے تھاݨے دا۔ تھاݨے جتوئی دا۔ تھاݨے جتوئی دا، تہاݙے نال جیڑھا چکر کیتی ٻیٹھے، تھاݨہ جتوئی کیتی ٻیٹھے، ساکوں تاں نہیں پتہ۔ میں آکھیا یار کیݙا چکر، ہک ایف I R انہیں کرائی ہے، میں اوندی انبوری کرائی دا، اے میݙے کنے انبوری ہے، ابا میں کیݙا چکر ݙیسن؟ ہوں آکھیا چاچا میکوں نہیں پتہ، ڈی ایس پی صاحب کائنی، تہاݙا انوٹھا حاضری لڳ ڳئے، تساں تے چلے ونڄو۔ میں دفتروں نکلدا، میں ٻاہروں روڈ تے آیا، جݙاں میں روڈ تے آنداں، ہک نعیم، ہک اوندا بھرا تھی ڳیا عمران، ٻیا ایندا بھرا تھی ڳیا اختر۔ اختر وردی پاتی ودے، جیڑھا نعیم ہے، اے وردی پاتی ودے، اے سپاہی ݙوہائی ہن۔ او ٻا بندہ ہے جیڑھا پرائیویٹ ہے، نال ݙو سپاہی ٻئے، انہیں کنے مشیناں ہن۔ عمران کنے کوئی شے کائنی، ہتھوں خالی ہا، سول وی چٹے کپڑے پاتے ہوئے۔ میکوں آکھے نے موٹر سائیکل ٻہہ، بدمعاش آ۔ میں آکھیا جی جناب، میں کوئی بدمعاش کائنی، ڈی ایس پی صاحب سݙے، پیشی تے ڳیاں، پیشی نبیڑ تے ٻاہر پیا نکلداں۔ ایݙوں تھاݨہ کھڑے تھیا، تساں میکوں کیا بدمعاش دا صلہ پئے ݙیندے وے؟ جݙاں میں ایہو تے آہداں، میکوں اختر چاٹ ہی مریندے تے میکوں آہدے توں بدمعاش ہی، الینی اڳوں۔ جیلے میکوں چاٹ مارے، میں چپ کر تے موٹر سائیکل تھی ٻیٹھاں، میݙے پچھوں مشین چا تے بندہ ٻہہ تھئے، میکوں جھل ٻیٹھے، میکوں چا ہن کلہی جا تے، جیلے کلہی جا تے مشین یعنی کلاشنکوف؟ جی ہا، جی ہا، جی ہا۔ اچھا۔ او چا تے میکوں جیلے پچھوں جھل ٻاہندے کلہی جا تے گھن ہن، اتھاں آ تے میݙے اکھیں کھولے نے، اکھیں کھول تے میݙے اکھیں اچ مرچاں سٹے نے، میݙی چت اچ ساویاں مرچاں بھنیوں نے، میکوں چاٹاں مارے نے، میݙا کن ہیں ٹائم بند ہے۔ میں روندا چلکدا رہ ڳیا، میݙی ویڈیو بݨائی ہے نے۔ جیرھے میں نال حال حوال ونڈیندا رہ ڳیا، میں حیدرا شروع کنوں او موبائل دے وچ ریکارڈنگ کریندا رہ ڳیا۔ انہیں میݙا کارڈ کڈھ گھدے، ٻیا کارڈ سڑیا ہویا میݙے موبائل وچ پا تے او میݙے کھیسے سٹے نے۔ میکوں گھن ڳئے تھاݨے تے، جیلے تھاݨے تے گھن تے ڳئے، اتھاں اشاعت ہی نکلی آئی۔ شبیر تفتیشی ہک پھل آلا ٻیٹھا ہا، اوں آکھے سی آ ڳئے ہتھیں؟ انہیں آکھے سی جی ہا۔ میکوں آکھیا چاچا تیکوں پتہ ہے تیݙے تے ایف I R ہے؟ میں آکھیا سی میݙے تے ایف I R ہے تاں اے انبوری ہے وے۔ انہیں آکھیا اے نہیں۔ میں آکھیا ہاں، جنوں پکھے دی۔ میں آکھیا تساں تاں آکھیا پکھے دا پرچہ تاں کرایا کائنی تے تھی نہیں سڳدا، ہک پیٹر دا پرچہ تھی ڳئے، ٻیا تاں پکھے دا، اے کوڑ ہا۔ ہݨ او کیویں سچا تھی ڳئے؟ جو چاچا تیکوں نہیں پتہ، توں بزرگ ہیں، ساݙا قابل احترام ہیں، توں مہربانی کر نعیم نال کیا رولا تے گھیری ودو کاغذیں والا؟ میں آکھیا سی میݙے تاں کاغذ ہی چائی ٻیٹھے، 1.5 لکھ روپے چائی ٻیٹھے، قرآن دی نہیں منیندا، میں کیݙے ونڄاں؟ ہوں آکھے یار توں انہاں راضی نہ واں کر۔ ہوں میݙے کوں نہیں پچھا کہ تیں پکھا پٹے، تیں نہیں پٹیا، کیا جاجا پیٹر چوے، نہیں چویا، ہیں ٹائم ݙوہائی شئیں موقع تے موجود ہن، چلدیاں لاتیاں۔ باقی لوک نے چدھاروں پیٹر پکھے پئن، ہر بندہ ڄٹ ہے، چلیندا کھڑے۔ ایں بندے حیدرا میکوں شبیر پکے تے حوالات ݙے ݙتے، جنوں تساں راضی نامہ کریندے وے آپت وچ۔ میں آکھیا جی جناب ساݙا راضی نامہ تے ہے، شرط ہے میݙا لیٹر ݙیوے۔ اوں آکھے ڈھک ݙیو ایکوں۔ میکوں ڈھک ݙتے نے۔ خیر، میں ہفتہ چار ݙینہہ اتھاں ٻیٹھا رہ ڳیاں، چار ݙینہہ میں جیل اچ ونڄ ٻیٹھاں۔ ہفتے بعد میݙی ضمانت تھی تے ٻاہر میں نکل آیاں۔ میں نکل تے آیاں، جیویں میں نکتھاں، میکوں روز دی کال ہے۔ ہݨ ہیں ٹائم کالاں میݙے کنے موجود ہن۔ کہیں ویلے پی ٹی سی ایل توں فون آ ویندے، کہیں ویلے اے ٻئے نمبر تے فون آ ویندے، ہیں سئیں، اے سئیں 1000 روپے پوا ݙے، کہیں ویلے آہدن 5000 پوا ݙے۔ جتوئی توں ٻولدے پئے وے نا؟ جی عبدالمجید سکھانی عرض پیا کرنا۔ درخواست تہاݙی والدہ ݙے ڳئی ہئی؟ جی ہاں سائیں، جی ہاں، جی ہاں۔ کول توں او رسید گھن کے نا والدہ کنوں۔ جی سر۔ مظفر گڑھ انہاں کوں طلب کیتی ٻیٹھے ہیں اڄ۔ حکم تعمیل سر۔ تے او رسید ہی گھدے ہوئے، انشاءاللہ ول تہاݙا جیڑھا اے ٹریکٹر ہی واپس کر ݙینے، ڳالھ قسم قرآن تے آسے۔ جی ہاں۔ او میں لیڈر نال ڳالھ کیتی کھڑا، 5-4 ہزار اوکوں ݙے کے انہاں دے ہتھوں پرچہ ہی ݙیسی تے انہاں کولوں مݙی واپس کریسی۔ ساݙا ٹریکٹر ساݙے کنے ہے پیا، ساݙے کاغذ ہن جناب عالی۔ یار، او جیڑھی درخواست کاغذ جو نہیں ݙیندے، ایویں سمجھ ٹریکٹر انہاں دے کھاتے چ کھڑے نا۔ جی ہاں، نہ، نہ، او تاں ساݙے کنے ہے۔ ٹریکٹر تے تہاݙے کولوں، کاغذ نہیں ݙیندے نا اصل۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ او واپس کروا کے ݙیوݨے، نہیں تے اتھاں تے پولیس والے رل ویندن۔ صحیح ڳالھ ہے۔ تے ول ہݨ اتنے لکھ دی گݙی، 5-4 ہزار دی کیڑھی ڳالھ؟ توں چا کے ہی میرے نمبر تے رابطہ کر، مظفر گڑھ پہنچ۔ اے پیسے ہݨ بھیڄوں؟ جی ہاں، پیسے تساں بھیڄ ݙیو۔ اے کیندے ناں the account ہے سائیں؟ جی؟ اکاؤنٹ کیندے ناں دا ہے؟ اکاؤنٹ عمران دے ناں دا، اوندے نمبر لکھوایا نا میں تیکوں۔ میکوں یاد کائنی۔ اچھا، لکھو جا دوبارہ۔ ݙساؤ۔ 0300 پورا۔ 0300 پورا۔ 9138۔ 91؟ ہاں، 38۔ 38، 9138، اڳوں تے؟ 517۔ 517۔ ٹھیک ہے سائیں۔ اے کتنی، 5000 بھیڄݨا ہے؟ جی ہاں، پنج، جلدی بھیڄو، میں ولا انہیں کوں طلب کیتی ٻیٹھے، آندے پئے نا اے۔ اے میں 2 منٹ چ آ ویندن۔ ٹھیک، ٹھیک۔ اڄ نعیم کوں سݙی ٻیٹھے سے، اڄ تیݙا انشاءاللہ میرٹ تھیسی، تیکوں کاغذات تیݙے تیکوں مل ویسن۔ میں کہیسی ٹھیک ہے، میں ہائی کورٹ رٹ کیتی ہوئی ہے۔ او جیڑھے لوک پیسے منگدن، او پولیس والے بݨ کے منگدن؟ پولیس والے بݨ تے منگدن۔ اچھا۔ میݙے گھر اچ کئی شے نہ چھوڑی، میں رل ڳیا، میݙی گݙی بند ہے۔ میں کیݙے ونڄاں؟ آر پی او کوں درخواست ݙتی ہے، میں اینٹی کرپشن درخواست ݙتی ہے۔ ہیں ٹائم تک میکوں کوئی ہک مہینہ ہک نہیں تھی ڳئے۔ D P O, D S P, کوئی افسر میں نہیں چھوڑیا، میݙا کوئی مفاد کائنی۔ او ہݨ میکوں جیڑھا کٹے نے، میݙی او ویڈیو میݙے علاقے ݙکھلیندن، لوکیں کوں آہدن، انہیں کوں آکھو جی کیا کریندے وے؟ میݙے نال تاں ہݨ دکان تے میکوں لوک سودے نہیں ݙیندے۔ میکوں تاں اتنی گریا ہویا بݨا ݙتے نے، کوئی میکوں سمجھ نہیں آندی بھئی کیڑھا افسر ہے جیڑھا ساݙا انصاف کریسی۔ تساں جو ساݙے خلاف اتنا مقدمے، جناب عالی، ایہو میکوں رزلٹ ہے۔ کیا میں محمد دا کلمہ نہیں پڑھدا؟ میں مسلمان کائنی؟ میں کیڑھے افسریں کوں میں سݙاں؟ یا میݙی جرات اوقات ہے کہ میں غیر ملک ونڄاں، میں اتھاں دانہہ ونڄ ݙیواں؟ جیندے در تے 30,000 دا رکشہ کھڑے نا، او اپݨی شام کوں روزی کر آندے۔ میݙے در تے 20 لکھ دی گݙی کھڑی ہے، اساں روندے ودوں، چلکدے ودوں۔ میݙے کنے پرچے ہن، درخواست ہن، جیڑھے افسر کنے میں ڳیا، میکوں کوئی میݙا حق نہیں ملیا۔ تساں کیڑھے کیڑھے افسر تک ڳئے وے؟ جیکوں ونڄ تے تساں آکھیا بھئی نعیم ساکوں ناجائز تنگ پیا کریندے، یا میݙے کاغذ نعیم کول ہن، یا میݙا 1.5 لکھ نعیم کول ہے، یا میݙے تے ناجائز مقدمے ودا کرویندے، کیکوں کیکوں آکھیا وے؟ کیڑھے کیڑھے افسر تک؟ جناب عالی، میں درخواست پہلے شروعات وچ ڈی پی او صاحب کوں ݙتی ہے۔ ڈی پی او مظفر گڑھ کوں؟ جی سر۔ اچھا۔ میں اینکوں درخواست ݙتی ہے، میں رناں، میں کہیسی میݙا حق میکوں ݙیو، میݙے حق گھنݨ دا ایہو طریقہ ہے بھئی میݙے تے ایف آئی آراں چا کے سب کھلے کھڑے لڳدن، مہربانی کرو۔ ڈی پی او خود سݨیے؟ جی سر، ساکوں نہیں پتہ، او انہیں آکھے، او جیڑھا لیڈر ٻیٹھا ہوندے، اوں میکوں پرچی بݨا تے ݙتی ہے، ہݨ ہیں ٹائم میں کہ میݙے کنے موقع تے موجود ہے۔ اچھا۔ اوں آکھے تیݙی درخواست چاچا اے نہیں سݨ سڳدا، تہاݙی درخواست پڄ ڳئی ہے ڈی ایس پی جتوئی کنے۔ اچھا۔ جتوئی ڈی ایس پی کنے میں ڳیوم، میݙے نال اے حشر کیتو نے، میکوں چا گھدو نے، میکوں کٹو نے۔ آر پی او تے ڳئے وے؟ آر پی او صاحب کنے درخواست ہے میݙی، او میں ݙے آیا 15 تاریخ کوں، جیڑھی 15 پچھلی گزر ڳئی ہے، اڄ ستویں مہینے دی اپݨا 7 تاریخ ہے۔ ایں ویلے تک کوئی درخواست کوئی میری درخواست دی ولدی کائنی آئی۔ ہݨ تساں وزیر اعلیٰ کوں کیا آکھݨا چاہندے وے؟ اساں ایہو کجھ آکھݨا چاہندے سے، جناب عالی، میں 1787 تے کال کیتی ہے، میݙا کوئی فیصلہ نہیں تھیا۔ میں ایہو کجھ التجا کر تے آہدا، میں دین دا کلمہ پڑھدا، مسلمان ہاں، میݙے تے خدا دی واسطہ وے، اللہ رسول دا، میکوں میݙا حق گھن ݙیو، میکوں کاغذ گھن ݙیو، نہ تاں میکوں ݙسو میں کیا کراں، میݙے ٻچے میں کیویں پالاں؟ جی، میں اس موقع پر وزیر اعلیٰ پنجاب اور اس کے ساتھ ساتھ آئی جی پولیس، آر پی او، ڈی پی او مظفر گڑھ، ان سب سے گزارش کرتا ہوں کہ آپ نے اس متاثرہ شخص کی زبانی پوری کہانی سن لی ہے۔ اس متاثرہ شخص کی گاڑی کے کاغذ بھی نعیم کے پاس ہیں، 1.5 لاکھ روپیہ بھی نعیم کے پاس ہے، اور اس کے ساتھ ساتھ اس نعیم نامی کانسٹیبل جو کہ تھانہ جتوئی میں تعینات ہے، اس نے اس غریب خاندان کی زندگی اجیرن بنا دی ہے۔ آئے روز مختلف مقدمات کی بھرمار کی جا رہی ہے۔ خدارا اس متاثرہ خاندان کو انصاف دینے میں اپنا کردار ادا کریں۔ ناظرین، اس کے ساتھ ہی اجازت چاہوں گا، ملتے ہیں اگلی ویڈیو میں، تب تک اللہ حافظ، پاکستان زندہ باد۔